بول گرو نانڪ ديو ڪي جئي. سائين لهڻا رام صاحب ڪي جئي. سائين لالا راج صاحب ڪي جئي. پوجيه ماتا صاحب ڪي جئي. پوجيه اما صاحب ڪي جئي. پرم پوجيه دادي صاحب ڪي جئي. سرو سنتن مهاتمائن ڪي جئي. گروء جي پياري ساڌ سنگت سڀني کي اوم شانتي. بول ستگر ديو ڀڳوان ڪي جئي. مايا ۾ ڦاٿل جيو لاء آواگمن جي چڪر کان ڇٽڻ ماڻهن وٽان جيڪا عزت ٿي ملئي، سا ناسونت آهي. ان تي خوش ٿيندين ته اصلي خوشي گنوائي ويهندين. سچي ڳالهه آهي نه. ماڻهن وٽان جيڪا به عزت ملي ٿي، اها ناسونت آهي، ڪوڙي آهي. اها سدائين نه رهندي. انهي تي جي اسان خوش ٿينداسين ته جيڪا سچي خوشي آهي اندر جي، اها وڃائي ڇڏينداسين. ٻئي کي وڻان يا نه وڻان، ستگر توکي مان وڻان، انهي کي وڻئون بس. انهي جي درگاهه ۾ عزت ملي نه معنيٰ اسان کٽيوسين. ماڻهو جيڪي اڄ عزت ڏيندا ني اهي ساڳا ئي ماڻهو سڀاڻي چوندا هيء اهڙي. ته انهي تي خوش نه ٿيون. ڪنهن جي ساراهڻ سان تون پوتر ڪونه ٿي پوندين ۽ نه ئي نندا ٿيڻ سان برو بڻجي پوندين. سچي ڳالهه آهي ني ڪير ساراهيندو ته اسان پوتر ٿي ڪونه سگهنداسين ۽ نه ڪو ڪير نندا ڪندو ته اسان اپوتر ٿي وينداسين. جهڙا آهيون اهڙا ئي رهنداسين. پر چئي ٿو نندا به ٿئي نه ته غصي ۾ نه اچي وڃ. هن مون کي ائين ڇو چيو، هن مون کي ائين ڇو چيو. ۽ ساراهه ٿئي ته وري ڪونڊجي نه وڃون. پاڻ کي سٺو نه سمجهون ته ها مان ڏاڍي سٺي آهيان تڏهن ماڻهو ساراهه ٿا ڪن. ساراهه انهي هڪ پرماتما جي آهي جنهن اسان کي بڻايو آهي. ڪيئن ته ٺاهيو اٿئي. ڪهڙو ڪاريگر ڀڳوان آ. دادي چوندا آهن اکيون ڪيئن اڳيان ڏنيون اٿئي، پٺيان رکي هان ته وس وارو هو. هن کي ڪير چئي هان ڇا ته پٺيان ڇو رکيون اٿئي. جيڪو ڪيو اٿئي سڀ ائين معنيٰ ائين ويوسٿت ڪيو اٿئي. ڪجهه به ائين آڏو اوڙو نه. اٿڻ ويهڻ سڀ پنهنجو. او پريان کان ئي خبر پئجي ويندئي ته هي فلاڻي اچي ٿي. مان اڳ ۾ هڪ دفعو ٻڌايومانو، اسان گونڊل ويا هئاسين. پوء هڪ مائيء جي گهر وڃڻو هو، انهيء جڳهه مٽائي هئي، ٻيء جڳهه ۾ وڃي ويٺي هئي ته انهيء جي گهر اسان کي وڃڻو هو. سڀ ڇوڪريون ته رڪشا ڪرائي وياسين ۽ اها سمجهه ڪونه آئي ته اهو پاڙو ئي اسان جو ڏٺل ڪانهي، خبر به ڪانهي ته ڪهڙي گهٽيء ۾ گهر اٿس، ڪٿي وڃي رهي آ. ته اتان جي ڪير ڪونه کنئيسي، سڀ اسان پاڻ ۾ هلي وياسي ڀينر. خالي ائين خبر هئي ڀوناٿ رهندي آ. وياسي ڀائيء کي چيسي ڀوناٿ، ڀوناٿ ته لاٿائين، پر هاڻي ڪهڙي گهٽي؟ ڀائي چئي سيري نمبر، سيري نمبر خبر ڪانهي. ڀائيء ٻه ٽي گهٽيون گهمايون، هڪ گهٽيء ۾ وٺي ويو چئونس اهو نه، وري ٻيء ۾ وٺي ويو چئونس اهو نه، ٽينء ۾ وٺي ويو چئونس اهو نه. آخر ڀائيء کي لڳو غصو. هڪ گهٽيء تي لاهي کڻي ڦٽو ڪيائين. چيائين هاڻي وڃي ڳوليو تان گهر. هيڏو گهمايو ٿي مانو ته چئو ٿيون هتي به نه، هتي به نه، هتي به نه. خالي ايتري خبر هئي ٻاهران دڪان اٿس، سيما جي گهر پيا وڃون. سيما جي گهر ته ٻاهران دڪان هئس. اسان ڀائيء کي چئون پيا ٻاهران دڪان آ، ٻاهران دڪان آ. نيٺ لاهي جو کڻي ڦٽو ڪيائين. اسان چئون پيا هاڻي ڪنهن کان پڇون ته سهي نه. ته ڪٿي گهر اٿس. ته ٿورو هلياسين ته پريان هڪ مائي پئي اچي، ڪڻڪ جو دٻو ائين ڪڇ تي اڳي پيهائڻ ويندا هئاسين ني، ته الاهي پري هئي. ته مان چيومانس هيء مائي جيڪا اچي ٿي ني اها سنڌياڻي اٿئي پڪ، دٻو کڻي اچي ٿي، هل انهي کان ٿا پڇون. ٿورو اڳيان وياسي ته چيوسين ائي هيء ته اجنا آهي. ته هن دٻو کڻي لاهي ڦٽو ڪيو، چئي ٿي ته سلي مان توکي ايڏو پئي ياد ڪيان ته مون کي سکمنيء جو پاٺ رکائڻو آ، مون کي سکمنيء جو پاٺ رکائڻو آ. مان چيومانس اهو ته ڇڏ پر اسان سيما جو گهر پيا ٿا ڳوليون. ڀائيء لاهي کڻي ڦٽو ڪيو آ، الائي گم آيو اٿئين، اسان کان گهر نه پيو لڀي. چيائين ها گهر ته مان وٺي ٿي هلانو، پهريون منهنجي گهر هلو جو منهنجو هي گهر اٿو. ڀائيء تڏهن توهان کي هتي لاهي ڦٽو ڪيو اٿو. هاڻي پهريون منهنجي گهر هلو، صبح جو ٽائيم هجي. پهريون سکمنيء جو پاٺ به رکي ڏيو، چانهه بانهه به پيئو، پوء مان توهان کي هوڏي وٺي ٿي هلان. ڀائيء کي ڪهڙي خبر ته هوء اسان کي ياد ٿي ڪري، جو اتي ج لاهي ڦٽو ڪيائين. ٽي چار گهٽيون ته گهمايائين. پوء اتي وياسي، ان وٽ سکمنيء جو پاٺ رکيوسي، ڀڄن ڳاياسيس. چانهه بانهه پي پوء وياسي هوڏي وٺي هلي پاڻ. هن جي نزاڪت. ته ماڻهو ماڻهوء کي ياد ٿو ڪري ته به سائين ملائي ٿو ته اسان سائينء کي ياد ڪنداسين ته هو نه ملندو اچي ڪيئن نه ايندو. هو ڀاء جو بکيو آ. اڄ هڪ سنت ٻڌائي پيو ته هو مرچ مصالحن جو بکيو ڪانه اٿو، هو ڀاء جو بکيو اٿو. توهان روٽي ٺاهيندؤ ني، ڦڪي ڏيندؤن، چهري ڏيندؤن، ڪهڙي به ڏيندؤن، ڀاء هوندؤ نه ته هو کائي ويندؤ. پر توهان کي ائين ٿيندو ني سٺي ڪري کارايانس، سٺي ڪري کارايانس، چکي ڀئي ڏسان لوڻ مرچ پورو آ ته اهو نه کائيندؤ. هو ڀاء ڏسندو آ. پوء ڀلي بنا لوڻ ڏيون. اسان جي اندر ۾ اهو ڀاء، شرڌا، پريم هجڻ کپي. گرو گوبند سنگهه انندپور رهندا هئا نه ته انهن جو درشن ڪرڻ جيڪا آسي پاسي جي سک سنگت ويندي هئي جا شهر جي ته وچ ۾ ندي پار ڪرڻي پوندي هئن انهن کي سک سنگت کي. نديء ۾ ٻيڙيون به ڏاڍيون هيون ڇو جو ٻيڙيء کان سواء ته ڪوئي وڃي نه سگهي. ٻيڙيون الاهي رکيل هيون. ڪي اچن ڪي وڃن. ۽ صاحبن وٽ 24 ئي ڪلاڪ سنگت ايندي ويندي هئي. ٻيڙين وارا به سٺو ڪمائيندا هئا. ته هڪڙو مسلمان هو، ويچارو ڏاڍو غريب هو. اهو ٿو چئي هتي ته ٻيڙين جي اچ وڃ ڏاڍي آ. ڏاڍي سنگت پئي خلق اچي ٿي. هتان کان هتي وڃي ٿي. مان به ڇو نه هڪ ٻيڙي وٺان. جيئن تيئن ڪري ويچاري هڪ پراڻي ٻيڙي ورتائين. ننڍي مليس. پئسو ڪونه هو. ٻين جون سڀني جون وڏيون وڏيون ٻيڙيون هيون. هن ننڍي ٻيڙي وٺي ان کي ٿورو مرمت ڪرائي ۽ هلائيندو هو ٻيڙي. جيڪا سک سنگت اچي نه جيتري هن جي ۾ ماپي. جيڪي به ويهن ته اهي گرو گوبند سنگهه جون ڳالهيون ڪن. صاحب هيئن، صاحب هيئن، صاحب هيئن. هيئن پوشاڪ پائيندا آهن، ڊگهو جامو پائيندا آهن، مٿي تي ڪلنگي تن، هٿ ۾ باج هوندو تن، گهوڙي تي چڙهيل هوندا آهن. هي ٻڌي جيڪو مسلمان هو. نالو سڄو انهي ڪونه ٻڌائي، سيد اڳيان هوس، پوء نالو اهو سنت چئي پيو مون کي ياد ڪونهي. روز هن جون ڳالهيون ٻڌي، سک سنگت جون جيڪي وڃن انهن جون به ٻڌي، وري جيڪي اتان موٽن انهن جون به ٻڌي. اڄ صاحبن هي وچن فرمايو، اڄ صاحبن هي وچن فرمايو. امرت ويلي اٿو، واهگرو واهگرو جپيو. هي اهي ٻڌي ۽ پڪا ڪري وچن جيڪي ٻڌي ني انهن جا پوء اهي پڪا ڪري. امرت ويلي اٿي، واهگرو واهگرو جپي. جيئن هن جي جگياسا وڌندي وئي وڌندي وئي ته هڪڙي ڏينهن انهن کان پڇي ٿو ته توهان جنهن وٽ ويندا آهيو اهي ڪهڙا آهن، ڪيئن لڳندا آهن؟ ته هو سڄو ورڻن ڪري ٻڌائينس ٿا. ڀئي هيئن وستر پائيندا آهن، هيئن ڪلنگي رکندا آهن، هيئن هيئن هوندا آهن، ڊگهيون ٻانهون اٿن، ڊگها آهن، سڀ ٻڌائينس ته هن کي ان اها دل ۾ صورت پڪي ٿيندي وڃي، ڀئي ههڙا آهن صاحب. پوء هڪڙي ڏينهن چين ٿو ته توهان صاحبن وٽ وڃو ٿا نه ته منهنجي بدران پيري پئي نمسڪار ڪجون. ته ان مان هڪ سک چيس ٿو پوء تون به هل نه صاحبن وٽ ڇو نه ٿو هلين؟ ته چيس مان نه ٿو هلان. وري ٻئي ڏينهن وڃن ته وري چين ته منهنجي بدران نمسڪار ڪجون. ته اهو سک وري چيس، پوء توکي چوانء ٿو تون هل، هڪ دفعو ته هل. چيس، مان انهي ڪري نٿو هلان، مان ڏاڍو غريب آهيان. منهنجو روزگار هن تي ٻيڙيء تي هلندو آهي. اگر مان هڪ ڏينهن به ٻيڙي نه هلائيندم ته اسان کي بک تي ويهڻو پوندو، منهنجا ٻار ٻچا بک تي ويهندا ۽ مون کي توهان جي گروء لاء ايڏو اندر ۾ پريم آ، ايڏو پريم آ جو مان اها پڪ نه ٿو چئي سگهان ته مان هڪ دفعو گروء ڏي ويندس ته وري واپس ايندس ڪي نه نه. ان ڪري مان نه ٿو هلان. هو ويچارا روز وڃن، روز نمسڪار ڪن. صاحبن ائين چون نه من ۾ ڀئي هن چيو آ. هن جو پريم ويو وڌندو، ويو وڌندو، نام جپيندو وڃي، جپيندو وڃي. هڪڙي ڏينهن صاحبن کي ٿو چئي من ۾ ته مان نه ٿو تو وٽ اچي سگهان، تون ته اچي ٿو سگهين نه مون وٽ، تون ئي کڻي اچ. ته ان ڏينهن صاحب اوڏي سک سنگت کي چون ٿا ته هلو ته اڄ دريائي سير ڪري ٿا اچون. ته سک چونس ٿا پوء ٻيڙي تيار ڪيون. صاحبن وٽ پنهنجون ٻيڙيون، ٻيڙا وڏا وڏا هوندا آهن، ڇو جو سدائين جنگ جو اعلان هوندو ئي هوندو هو مسلمانن سان ڏاڍيون. ته صاحب چونس ٿا نه پنهنجي ٻيڙي نه تيار ڪيو، گهوڙن تي هلو هتان، پوء اتان ڪنهن جي به ٻيڙيء ۾ چڙهنداسين. ٺيڪ آ هاڻي صاحب وڃڻا آهن اها خبر ائين هوا وانگر ڦهلجي وئي ڀئي صاحب اڄ اچن ٿا دريائي سير ڪرڻ. سڀني کي ائين ٿو ٿئي ته منهنجي ٻيڙيء ۾ ويهن، منهنجي ٻيڙيء ۾ ويهن، منهنجي ٻيڙيء ۾ ويهن. سڀني ٻيڙيون ڌوئي صاف ڪري گلن سان سينگاريون، عطر ڇٽين، الائي ڇا ڇا ڪري ڇڏين. ٻيڙيون هيون سڀني جون وڏيون وڏيون. هن جي هئي صفا ننڍڙي ٽوٽي ڦوٽي ٻيڙي. ته هي ٿو چئي منهنجي ٻيڙيء ۾ ته ڪيئن ويهندا صاحب. پر مان به ڀاء رکي سينگاريان ته سهين، جيتري مون کي سامرٿي آهي. ڀلي هنن ڏاڍيون سينگاريون آهن، پر مان ٿوري ئي سينگاريان. ٻيڙي ڌوئي صاف ڪري پهريون ته صاحبن لاء آسڻ وڇايائين. صاحب ايندا ته مان هتي ويهاريندومان. ٿورو گهڻو گل ٻل ٽنگيائين. هي جو سينگاري پيو صفا پيو ڪري ته ٻيا سڀ کلنس پيا ته تون سمجهين ڇا ٿو ته صاحب هن تنهنجي ٻيڙيء ۾ ويهندا. ٽٽل ڦٽل ٻيڙيء ۾. هيڏڙي، اسان جون هيڏيون ٻيڙيون سينگاريل پيون. ته هن جي دل مايوس ٿي وئي. وري چئي پيو، آهيان به مان مسلمان. هي گهر پاسي ۾ ئي جهوپڙي هئس، درياء ڪناري، اوڏي هلي ويو. جهوپڙيء ۾ وڃي ويهي روئڻ ويٺو. هيڏانهن صاحب آيا، گهوڙي تان لٿا، ٻيڙين ڏي نهارين پيا، سڀ اڳيان وڃي ڊڪيا. بابا منهنجي ٻيڙيء ۾ ويو، بابا منهنجي ٻيڙيء ۾ ويو، بابا منهنجي ٻيڙيء ۾ ويو. صاحب سڀني جون ٻيڙيون ڏسي ۽ هلندا وڃن. هن جي ٻيڙي جيڪا آئي نه، ٽٽل ڦٽل پئي ننڍڙي ٻيڙي صفا. چيس هيء ٻيڙي ڪنهن جي آ؟ چيس انهي جو مالڪ آ نه، هتي پاسي ۾ جهوپڙي آ. جهڙي ٻيڙي تس ٽٽل ڦٽل، اهڙي جهوپڙي به ٽٽل ڦٽل تس. ايڏي اتي رهندو آ. صاحب سکن کي چون ٿا هلو هيڏي. جهوپڙيء وٽ اچي ۽ سڏ ٿا ڪنس، ڀائي سيدا! هن جو سڏ ٻڌو ته وائڙو ٿي ويو، چي مون کي اهڙي پيار سان ڪنهن به سڏ نه ڪيو آ ۽ ڀائي ڪري ته ڪنهن ڪونه چيو آ، سڀ اوئي اوئي ائين ڳالهائيندا آهن. اڄ ڀائي ڪري مون کي ڪنهن سڏ ڪيو آ ۽ آواز ته اهڙو مٺڙو. هو ٻاهر نڪري آيو، روئي پيو، اکين مان پاڻي نه پيو بيهيس. نڪري آيو هي. چيس، بابا تان هن جي صاحبن جي ڇٻي ته اندر ڇاپيل هئس هن جي دل ۾ ته ههڙا آهن صاحب. چيس، بابا تان منهنجي هن جهوپڙيء ۾. چيس، هونء روز چوندو آن ته اچو تان منهنجي ٻيڙيء ۾ ويهو، اچو تان منهنجي ٻيڙيء ۾ ويهو. اڄ آيو آهيان ته تون هتي لڪي ويٺو آن. هل مان تنهنجي ٻيڙيء ۾ ويهڻ آيو آهيان. هي خوشيء مان ماپي نه پيو، ڪجهه خبر ئي ڪونه پئي پئيس، نه ڪو چمپل پاتائين، نه ڪو پاڻ ڏي نهاريائين، نه ڪو ڇا. آيو ڊڪندو ڊڪندو ٻيڙيء وٽ، صاحب پٺيان تڪڙا تڪڙا. ۽ ٻيڙي هئي ننڍڙي صفا. صاحب سڀني سکن کي چونس. ويو هن ٻيڙيء ۾ سڀ. سک چون، ٻيڙي هيڏڙي، سڀ ويهنداسين ته ٻيڙي ته ٻڏي ويندي. صاحبن کي ڪير نه ڪري. سڀ ويهندا وڃن، ويهندا وڃن. هڪ دفعو من ۾ هن کي به ٿيو ته ڪٿي ٻيڙي اونڌي نه ٿي وڃي ايڏي وزن تي. پر وري من کي چيائين، من، جيڪي تارڻ وارا گڏ ٿا ويهن. اهي ٻيڙيء کي ڪيئن ٻڏڻ ڏيندا؟ جيڪو صاحبن جو آسڻ وڇايو ۽ اتي صاحبن کي پهريون ويهاريائين، پوء ٻيا سک سڀ ويٺا. هي صاحبن کي ڏسي هن کي الائي ڇا ٿي ويو. بس ڏسان ئي ڏسان، ائين مکڙو ڏسان ئي ڏسان صاحبن جو. ٻيڙي رڳو اتي ئي گول گول پيو گهمائي، گول گول پيو گهمائي، اڳيان هلي ئي نه. سک چونس، ڀائي سڌو هل، ڪنارو هوڏي آ، سڌو هل. هي ڪنهن جي ٻڌي ئي نه. صبح جو ويٺل منجهند ٿي وئي، شام ٿي وئي، سج پيو لهي. هاڻي هن کان پوء صاحب چون پيا، هن کان پوء رات جو ٻيڙي ڪيئن هلائيندو هي؟ صاحب چونس ٿا، ڀائي سيدا، هاڻي ٻيڙي ڪناري تي لڳاء. صاحبن جو وچن کڻي هي ڪناري تي آيو. لٿا سڀ ته صاحبن سکن کي هڪ سونين مهرين جي ٿيلهي ڏني، چيائينس هن کي ڏيوس ته هن کي ڏنن سونيون مهرون ته هو چيس نه مان اهي ڪيئن وٺندس؟ ته صاحبن چيس ٻي به ٿيلهي ڏيوس هيء گهٽ ٿي لڳيس. وري ٻي به ٿيلهي ڏنس ته صاحبن جي چرنن تي ڪري ۽ چيس ٿو ته بابا مان توهان کان هي ڪيئن وٺندس؟ مان به ملاح توهان به ملاح. ته جيڪي سک گڏ چڙهيل هئس انهن کي غصو ٿو لڳي ته تون صاحبن جيڪي ٽنهي لوڪن جا ناٿ انهن کي تون ملاح ٿو چئين؟ صاحبن چيس چپ ڪيو، ڪجهه نه چئو. هن کي چون ٿا ڀائي سيد ٿورو اهو کولي ته ٻڌاء. ته چيس بابا مان ٻيڙيء جو هلائيندڙ ملاح آهيان. مان خالي هي درياء پار ڪرائيندو آهيان، پر توهان ته ڀوساگر پار ڪرائڻ وارا آهيو، سڄي سنسار جا ملاح آهيو، ته مان توهان کان ڪيئن وٺان؟ ٻيو ٻيڙيء وارو منهنجي ۾ ويهندو ته مان انهي کان نه وٺندم، مان ٻين جي ٻيڙيء ۾ ويهندو آهيان ته مون کان به اهي نه وٺندا آهن، ته مان توهان کان ڪيئن وٺان؟ ته صاحب چونس ٿا ته تنهنجو هي روزگار آ. تنهنجا ٻار نه ته بک تي ويهندا. چيائينس اڄوڪو ڏينهن اسان بک تي ويهي سگهنداسين. مان ٻارن کي به بک تي ويهاريندم، پر مان هي نه وٺندومانو توهان کان. توهان مون کي بس ڀؤساگر پار ڪرايو. چيائينس توکي ڀؤساگر پار ڪرڻو اٿئي ني؟ چيائينس ها بابا، مون کي ٻيو ڪجهه نه کپي، مون کي ڀؤساگر پار ڪرايو. چيائينس هي ڳڻ گهڻا ڄڻا اسان ويٺا آهيون، سک گهڻا آهن؟ ته هن ڳڻيا ته 20 سک هئا. چيائينس، بابا 20. چيائينس، 20 سک ۽ مان ايڪويهون. تنهنجا 21 ڪل ڀؤ ساگر مان پار ڪري وٺندس. ته هن جو ڀاء ڏسي هيڏيون ٻيڙيون ڇڏي. معنيٰ ڪيڏو ڀاء هوندس. هو ذات پات کي ته ڏسن ئي ڪونه ٿا نه. نه ڪو اميري غريبيء کي ٿا ڏسن. ان مسلمان جا 21 ڪل تاري ڇڏين. تڏهن چوندا آهن جنهن به گهر ۾ ڪوئي هڪ اهڙو جاڳي نه ڀڳت ته ان جا 21 ڪل تري ويندا آهن. ماڻهو ته ٻاهريون اڊمبر ۽ ڳالهائڻ ٻولهائڻ ٿا ڏسن، مگر مالڪ ٿو ڏسي دل. سچي ڳالهه آهي نه، ماڻهو ته ٻاهريون ڏسندا نه. اڊمبر رڳو اندر ڀلي ڪجهه نه هجي، ٻاهريان سجيل ڌجيل هجي ته انهي وٽ سڀ ڪجهه آ، پر هو دل ڏسندو. هنن ڀلي ڪيڏيون به ٻيڙيون سينگاريون ته انهن وٽ نه ويا. هن جي دل صاف هئي. صاحبن کي ڇڪي پئي. چيائينس، تون به مهاڻو، مان به مهاڻو. مهاڻو مهاڻي کان وٺندو نه ناڻو. اهو هن ڪيوٽ به رامچندر کي چيو هو نه. پر تڏهن ته ڪيوٽ ڇا ڪيو هو؟ ٻين جون ٻيڙيون تڏهن انهي ٻيڙيء به سٺيون هيون، هن جي ٻيڙي معنيٰ ائين هئي گهٽ صفا. ته چئي ٿو ههڙي ٻيڙي ڏسي ته مون وٽ رام ايندو ڪونه. ته انهي شهر جي راجا وٽ وڃي ۽ انهن کي چئي ٿو ته سڀني کي جهلي ڇڏ ته سڀاڻي ڪوئي به ٻيڙي نه کڻي اچي. نشاد راج کي. نشاد راج کي. هڪ منهنجي ٻيڙي خالي اتي ڪناري تي هجي ته شري رامچندر منهنجي ٻيڙيء ۾ ويهي. پوء نشاد راج جهلي ڇڏيو هئائين ته ڪوئي به ٻيڙي سڀاڻي نه کڻي وڃجو. ها. پوء انهي ڪيوٽ به شري رامچندر کي ائين چيو هئائين ته مان به مهاڻو تون به مهاڻو، مهاڻو مهاڻي کان وٺي نه ناڻو. پوء هتي لڇمڻ کي ڏاڍو غصو ٿو لڳي ته هي چئي ڇا ٿو؟ مهاڻو ٿو چئي. ڀئي شري رامچندر کي مهاڻو ٿو چئي. سشيل ۽ نمرتا واري ماڻهوء جي سڃاڻپ اها آهي ته هو هميشه ڀلائي ڪندو رهندو آهي ۽ پاڻ کي ننڍو سمجهندو آهي. ننڍو سمجهندو. ڀلي ڪيڏو به ٻين کي ڪم اچي، ڪيڏو به وڏو ٿي وڃي، پر نمرتا نه ڇڏيندو. اهو سشيل ماڻهو آهي. نمرتا نه ڇڏي. پاڻ کي ڪجهه نه ڄاڻائي. سڀني کان ننڍو سمجهي پاڻ کي. جيڪڏهن تون ستگرن جا الٽا سلٽا وچن ٻڌي پنهنجي سچائي ظاهر ڪرڻ لاء شاهد بڻي بيهين ته ائين سمجهه. ته تو پاڻ اڃا پوريء ريت ارپڻ نه ڪيو آهي. ڪجهه به چون ستگرو، پاڻ کي ائين نه من ۾ اچڻ کپي ته هيئن ڇو هيئن ٿئي. ڀلي اسان کي بنا ڏوهه ڳالهائين نه ته اسان جي وات مان ائين نه نڪرڻ کپي ته نه سائين مان ائين ڪانه چيو آهي، هن کان کڻي پڇو. اهو نه نڪرڻ کپي. جيئن چون ها، جيئن چون ها. ته ٿيو اسان جو گروء لاء پيار. منظور نظر ان کي نه سمجهه، جيڪو پنهنجي مهما پاڻ ڪري، بلڪ جنهن جي مهما ستگرو ڪن، اهو ئي منظور نظر آهي. اهو ئي منظور نظر آهي. پنهنجي مهما پاڻ ڪيون ته ڇا ٿيو ان ۾؟ پاڻ کي ته هر ڪوئي سٺو ئي سمجهندو ني، پاڻ کي ته ڪوئي گهٽ ليکي ئي نٿو نه. تون سير آن ته مان سوا سير آهيان. ائين آهيون اسان. پر چئي ٿو جنهن کي ستگرو ساراهي. ماياوي پريم ڌوڪي ڏيڻ وارو ۽ دکي ڪرڻ وارو آهي، مگر ستگرن جو پريم دائمي ۽ سکدائي آهي. سکدائي آهي ستگرن جو پريم ۽ ماياوي ته ڌوڪو ڏيندو ۽ دکي به ڪندو. سنسار ۾ آهي ئي دک ۽ دوکو. چي تون انهن سان پريم نه ڪر. گروء جو پريم سچو آ. انهي سان پريم ڪيون اسان ته سدائين سکي به رهون ۽ سدائين به اهو ڪڏهن ڇٽي ئي نه پريم. دوکو ڏئي ئي نه. گرو ڪڏهن دوکو نه ڏيندو اسان کي. اسان ڇڏي ڏينداسينس پر هو نه ٿو ڇڏي. ستگرن کي ڌيائڻ وارو ڌنوان ۾ ڌنوان ۽ ودوانن ۾ ودوان آهي، ڇاڪاڻ ته ڪيترا ئي ڌنوان ۽ ودوان ان جي در جا داس آهن. داس آهن. گروء جي در جا، سنتن جي در جا، کڻي ودوان هجن، ڌنوان هجن، سنتن کي هر ڪوئي نمندو نه. جيڪو انهي کي ڌيائي اهو سچو ڌنوان ۽ ودوان، ڀلي ڪجهه پڙهيل نه هجن. اڳ ۾ جيڪي به سنت ٿي ويا آهن ته پڙهيل هئا ڇا؟ ڪوئي به هئو ڇا پڙهيل؟ صاحبن ۾ چڙهي ويا آهن ڪنبير ڪوري، نامديو، رويداس چماڙ. پڙهيل ته ڪوئي ڪونه هو. پر ودوانن کان به ودوان ٿي ويا ني. سنت اڏي ڇڏين اسان کي. اسان خالي ان جي شرن وٺون. سچيء دل سان. بول ستگر ديو ڀڳوان ڪي جئي. ميري ڪشتي پار لگا لينا. ميري نيا پار لگا لينا. او ميري رڪشڪ او ميري داتا. او ميري رڪشڪ او ميري داتا. نيا ڀنور سي بچا لينا. ميري ڪشتي ميري ڪشتي پار لگا لينا. ميري نيا پار لگا لينا. ميري نيا پار لگا لينا. او ميري رڪشڪ او ميري داتا. او ميري رڪشڪ او ميري داتا. نيا ڀنور سي بچا لينا. ميري ڪشتي ميري ڪشتي پار لگا لينا. ميري ڪشتي پار لگا لينا. ساگر ڀي تون ساحل ڀي تون. ماضي ڀي تون مجدار ڀي تون. ساگر ڀي تون ساحل ڀي تون. ماضي ڀي تون مجدار ڀي تون. अब और न देर लगा लेना, मेरी कश्ती पार लगा लेना, मेरी नैया पार लगा लेना, मेरी नैया पार लगा लेना। ओ मेरे रक्षक, ओ मेरे दाता, ओ मेरे रक्षक, ओ मेरे दाता, नैया बहर से बचा लेना, मेरी कश्ती पार लगा लेना। टूटी फूटी नैया मेरी, एक तेरे भरोसे उतारी है। टूटी फूटी नैया मेरी, एक तेरे भरोसे उतारी है। बाहर पानी भीतर पानी, पल भर में डूबने वाली है। बाहर पानी भीतर पानी, पल भर में डूबने वाली है। अब और न देर लगा लेना, मेरी कश्ती पार लगा लेना, मेरी नैया पार लगा लेना, मेरी नैया पार लगा लेना। ओ मेरे रक्षक, ओ मेरे दाता, ओ मेरे रक्षक, ओ मेरे दाता, नैया बहर से बचा लेना, मेरी कश्ती पार लगा लेना, मेरी कश्ती पार लगा लेना। ये जान गए दुनिया वाले, क्या तेरा मेरा नाता है। ये जान गए दुनिया वाले, क्या तेरा मेरा नाता है। फिर हंसी होएगी तेरी भगवन, घर मुझको कुछ हो जाता है। फिर हंसी होएगी तेरी भगवन, घर मुझको कुछ हो जाता है। अब अपनी आन बचा लेना, मेरी कश्ती पार लगा लेना, मेरी नैया पार लगा लेना, मेरी नैया पार लगा लेना। ओ मेरे रक्षक, ओ मेरे दाता, ओ मेरे रक्षक, ओ मेरे दाता, नैया बहर से बचा लेना, मेरी कश्ती पार लगा लेना, मेरी कश्ती पार लगा लेना। टीचर्स डे जो असांखे टीचर्स ॾियो न कल्ह ठाहियो अथव? न ठाहियो। गुरुवर है बड़े महान, जो देते विद्या दान, करे सब उनका सम्मान। गुरु तो ज्ञान के सागर है, गुरु तो ज्ञान के सागर है। गुरुवर है बड़े महान, जो देते विद्या दान, करे सब उनका सम्मान। गुरु तो ज्ञान के सागर है, गुरु तो ज्ञान के सागर है। मालिक जैसे बुद्धि मालिक जैसे बन के पौधों की तरह हमें पाला। मालिक जैसे बन के पौधों की तरह हमें पाला। जब आई कोई मुसीबत तो उससे हमें निकाला। जब आई कोई मुसीबत तो उससे हमें निकाला। करम से हमने देखा ये दुनिया ये जहान। गुरुवर है बड़े महान, जो सागर है, गुरु तो ज्ञान के सागर है। हम तो थे काले पत्थर, हमें गुरु ने ही चमकाया। हम तो थे काले पत्थर, हम गुरु ने ही चमकाया। ज्ञान किलों में तपा कर हमें सोना खरा बनाया। विज्ञान किलों में तपा कर हमें सोना खरा बनाया। कोरे कागज जैसा मन था, कोरे कागज जैसा मन था, भर दिया है जिसमें ज्ञान। गुरुवर है बड़े महान, जो देते विद्या दान, करे सब उनका सम्मान। गुरु तो ज्ञान के सागर है, गुरु तो ज्ञान के सागर है। गुरुदेव के ही चरणों में है ये संसार समाया। साईं के ही चरणों में ये संसार समाया। ईश्वर ने खुद से पूछा, गुरु का है स्थान बताया। ईश्वर ने खुद से ऊंचा गुरु का है स्थान बताया। कहे दासी पूजा कोई, कहे दासी पूजा कोई, न गुरुवर के समान। गुरुवर है बड़े महान, जो देते विद्या दान, कर सब उनका सम्मान। गुरु तो ज्ञान के सागर है, गुरु तो ज्ञान के सागर है। गुरुवर है बड़े महान, जो देते विद्या दान, कर सब उनका सम्मान। गुरु तो ज्ञान के सागर है, गुरु तो ज्ञान के सागर है। ओम साखी सतगुरु साखी पीरन जो पीरा, पीरन जो पीरा।